أزول أنسوك يسون وانسوك يسون غار السريدة كيميون سكتي زوزون غار تدويل تاكيميون إما هذا تولفم ما إلا السكين ديالنا من كلاس لا راه ديكوفري ما السكينيون إما ما تكشمم دا السكينيون غار السريدة كيميون نا لا فيديو ياك راه وليم إما راه دفا من بعد لا فيديو إما راه تفك تدويل تاكيميون هي السريدة سكتي زوزون من كل ناس غاف تسعة يساوي يسلن غاف تربعت عند خضار لاجي كان اكيد تساوي غاني يسلن غاز سيوسيا اين يعلن تودرت النغ ذاكيني ديك تيزي وزو دي تمورت القبايل السلفة حدا مقران دو على كنا داوي كرا يسلن غاف ياكيني عندهم بلا شك ذا يعني ثيكلين تم قران تدير لنا الساكنين ذيك مدينة تيزي وزو ديو التكلين يدي جمعان ذي مئات الالوفات دي سونتين دو ميليي العباد يدير زان الساكنين غير ذاكينين غير تيزي وزو اكن هذيكين ديو التكلين عندهم طلبا ينضبرن بدن غير تمورت تورا هذا روحا هذا رفدن القشنسن وذي جن ثمورت هذا تسلحون سويض سوي المون جديدا تسرتي سوي المون جديدا تمورت باش اسفي مانيس وذا في مانسن العباد يديو التكنين دي بدن ذي ثمن الحقيقه تبدا سيوسيا التصي مكوان انسان يدملالن وقبل لا تبدو ثيكليه كاينين غاف ساعتين ديجا يتلمس تمدينت شهور ذا الغاشين اكن في دوانا بعد كان يفوق تظليت الجماعه رنان دي مظلان دي حضرن دي غنيم كان ذي تمسفاني تاكينيون يروحن امني ذا كان مقارن لابوجي الناس كان وقبل انا عديت الاخبارات الله جيس كان من بعد اوني دناوين كرا تصور كاين بويا وين ديجا دي فيديو ما توالمتنت ادناوين غاف كرا لي فوتو كان تنتي دي كومونتي اون ديريكت سياكينين تساوي لكن كان اماتور مي افيكاس بور موا كتسوالي مذاكينين ذي تلمس تمدين تايمد بظن نغيمد ملالنا كويس دكم كان كينين الزات الباتيمون بلو ذاكينين ذي تمدين تنتيزي وزو ولي شحال الغاشين الله يبارك يدي روح عنا ابي يبارك ربي روح عنده يا كتسوالي تمطو كينين اليوم ديكابي ويا كينين ثرزا تروح عند سوشاري ونس باش اديكين باش تفد الحاله ينظر منظر لي زونديكابي الدوله تساوني كان سوازن 400 ألف في الشهر ذا شارع خدمن 400 ألف في الشهر يبنادم كاينين انين يير تسيير يير موفيز جيستيون موفيز اتونسيون يويذ إلا قنا توعاون الوقت يويض تساوين ذي مليان رفضن تساوينا كنسن يعجب فياكين او كيفي في ديك الغيضه كينيهم باش هذا الحون يمدان كالسواليم وزمرايون سين يكون وذا دون تمور خاطر الحون كويس صدر بوات الجزائر صدر بوات تمازغه كالسواليم ضرب بوات كل ولاش قليل يتويدو ديك وين انا اللي ضربوا روح عندي مدان اون فامي يدار زان ارداكيني غير لا مانيفيستاسيون كيني روح عندهم فامي وصل فرح سلونانس لي روفونديكاسيون كلشي عدا اكني واثا كلش ماني راهو كلشي عدا اكني واثا سي اكسترا اوردينير امك يصوضن إزدايريين يصوضن ذاك يمكن يغورنا القبايل من بعد 5 أيام الله قريب رزان شواطاس
إلى عمر والجين يسيت شبيغ نكيني ذا نغ مساكين يتزوجوا يسوى ساكين كورا دو موا دوبي 94 ارسكيني الى عمر يشفى تمسبانيت اكن تكيني لا دي الوقت لا مسبي ذا دي الوقت العروش ودشفي غانا تمسبانيت وسكين تغلفيت نتوك تغلفيت نتوك ما 500,000 مي غاسابين زقلي مي غاسمع 1 مليون خاطر ذي الحيض تجيغن الغاشي في الدن ذي كيسقارن ذي الشماعات اني عند سرسن يسمون جوج في مغرسن الطاس الغاشي يقيم من دينا بدن تراجعون كان ستو مانيفيستاسيون الحيض سينا وروحها بطا دار السونتر بين بطا دار الزات لابينا مازال لي كاري تصبون دوسات ذي العجايب امش وتمسمني قيمة واحد السنة سوايع نا 3 ونحسبها لكن نتصاول باش ندرس على الذكرى اللي فيديو ونراد هنا رواية أكد سوالين خزروت شحال غاشي ديال ذي المزين الله يبارك اقوان كان يتمسبني ثاكينين الطلب من الحقوق نسن سي تو طافي نورمال خزرت شحال غاشي ومن بعد رحت تو تيزي بوين كوم وليم لي فوتو يكيني لي فيديو دي بوين افيك اون ميور كاليتي دو ريزوليسيون دونك سمرا ماذا ترجم من بعد سواليم توالم موتيني باش يسالين درابو التمازغا يولين السفلان تيسقارن البانو يكيني بالديريكسيون تكارياس تولين ذاكيني ميساج بوندرول ميساج ما زمرس نسميها هكاكي ذاكيني تصور كينا هو كيني ستا ميساج سلواية مورت ان فرنسا ماس ماكرون عند سيدنا هكا تولي فرانسيس سي اون روفونديكاسيون ماشي با اون روفونديكاسيون سي ان ميساج بوليتيك يخدم ذاكيني ذاكي يعني سواليم ذيك وردان روح عندهم فامي وهنا يرفد ميس تاع قوش هكا سواليم فريمون سي اكسبسيونيل اين يدرولا ذاكيني الساكيني الناس ما تداوني دارني فوتو الناس سنة النظام ذاكيني بايني ديضران لا فوتو ياكيني تولم يميس فوق لا مانيفيستاسيون ايا كيني دايما قارنا كويس يسميوين مخالف لي مانيفيستون لا نويدي ثني دي جمعان دا كويس لي بوتايا كيني بلاستيك لي ساشينات تمدي ثاكي تمدين تنتيزي وزو تالماس تمدين تنتيزي وزو هاكا نسيد ولا من بعد المغرب وفي تسيد تسازيانت سي تنكر سي فورميدابل ذاين الصفراحن ذاكي تكيني تصور ناس انت داوي بوند ويدين السنه كاين تكيني اليوث تنغمس ولاد نتسافى كثر في سنجاق تموت الجزائر تكيني مسا كاميلا هدوم يخدم دوغاميس لا ديبيش دو كابيلين اليوث ستون جورناليست ميليتون يعني سورتو يعني نزرفان مطوط دواهي النظام elle est toujours très active sur Facebook ذا إثلام يعني ملالد في الله يوم فوتو لكن يعني اليوث تسنى مس يعني طاوس معروف تخدم نساتي لا ديباج دو كابيلين اكتم داكولتيس وبسيناراتي هنا دونك تتصور كي نبوث انت دي زومبران نكون انت يكون كان الفيسبوك فوالا طاوس ميليتون لو اف اف اس او ميم طون سي اون جورناليست تخدم في لا ديباج دو كابيلين تخدم بوغميس النظام وش في انا نوتني رمسي قلت له تورا ما هو كينين فرونك ديما في ديما الناس كانوا هذا ونيت ساعات ديرني لا يون
وذم اخذيم تمورث الجزائر زرا مزمرات في دفع ذاك اليوم. وخينا ودي الدارة، وخينا ودي الدارة، وخينا في تسعة دار ذاك اليوم. بس دوماج، سي دوماج. فوالا سي دوماج، سي دوماج ودي الدارة ديون نغمس. ان اونسيان كومباتون مسا عمر ازواوين، برومي سكرتير دو الناس دي البيسي د الولايه تروا هيستوريكيه خاصه كني يضعف شويه يرزق ويكاد دينا مانيفستاسيون هكذا نفد تصويره في فيسبوك من الناس او نسيت نساعدين مالوريزمون مثلا الدارا رسول فهم لا بروشين فوا نهضر فلاس ونسلم في مس عمر ازواوين ما يسلا غير ما يبغيش ولا لا فيديو لكن نهضر فلاس. فوالا دونك دويكيني إذا يسال يبغي أو تداوي الساكنين غاف لا مانيفستاسيون كاينين مانيفستاسيون يعني اكسترا اوردينار. قوان غاشي ويد ديرزان، قوان ويد إيدي كان ديس. فوالا دوكي بغاو تداوي غير زو تركب لي نيوز تلفزيون هذا دافن لي فيديو ديالنا نسلوك لوني طاس لي فيديو إذا نسداكل ذاكيني هذيك كابينيوز تلفزيون بويدسيا وسيا دوالين. سي اون امبيونس فورميدابل. نظرا بلي دي تمورث الجزائر يعني اطاس القديشات اطاس لي مانيفستاسيون كاينين يدي ضران ثميون مخالفين تمورث الجزائر داين فرحان اني غادي يدوكل ما يدوكل وجدود وستقوى ظهر في تمورث خطر وزميرة وعدو أدي قربنا غادي السيدين أدي سرس تبابات نقارن سمي مزريف تبابات وزميرات السرس غف بعض ذي تموت بالنار أعدو أدي يقواد خطر يدوكل وجدود الجزائريين. إن شاء الله كان مغبر من التورا وتنفغانا راه أدرك نقش 60 اللي سار أروح 60 اللي سار أدفك نساوي هاد اللي انت بوت تدفن الديسبونيبيليتي باش اجن ادفنا مكان امكان وخرا اتطفن وزياد ارادي هدينا كويس هذا يعاون اكوس البروسيسوس انستيتيوسيونيل الذي يعود بلا شك تسميو نوفال كونستيتيوسيون بلا شك دايرين الحوايج كيما نوتين عندها تسيني لالتيرنونس عندها هذه لو راسبي دو دروا عندها القانون فوق الجميع تتقارص تعرف إلا قد يلي فيريتابلمون فوق الجميع ماشي كان فكرة ويض خطي ويكا كنت طلبني الجزائريين بغانا هذا عدلا ماشي الشام مهنا وسيلا الفرق بيرنا هذا وكاين يبغى غدا وانت داوي هكا ثورا ضمع الناس هذا ديك كيما السولم vraiment je le répète par appel vidéo pour être responsable de ce qu'on dit. Je me remets dans ce ما كاين هذا ديكيم الديبان غافن رواندا نفا امثله نفا une nouvelle forme de gouvernance, une nouvelle امثله لحمت لي انستيتيوشن غزات فغير مسوا من كيما كفايه مولاش نكمل الخبارات هو نعديت هو كون جا من بعد دونك ما فوالا لا جي اس كان دونك تستهدي يتملي في ناس رديلين اسن 17 مغرب ساكنين زاتنا مع ناس اسلحد اديلين ذي المديه او يكلو ضمعني مدبر لا جي اس كان اكن ربح انت ملي ساكنين ضمان اكن دوان نسي 3 بوان يمي تخسر لي اسما يظل كونتر المولوديه دالجي داين يتسقربن لو اسما دونك ما تربح هو لا ديفيرونس دو بوت حاشا لا ديفيرونس دو بوان 2 بوان اونيكمون بويغراسنت
غفايا كاينين بلا شك لا جي اس كانت تخدم جوديس كنا ندوها افيك اون فيكتوار كونتر المديان هذا نسلك شي طوح هذا نسل شي طوح يفرونك ديما ذا شاديني غفايا كي كتم زوالو توغي تغرانا راه تسويت نتاع وانت لا جي اس كان باش نحضر من كونفيرونس دو باريس دافون ماتش كنا ولفن خدمت ذا شو سوف عندي فيديو كنت وعدا يظلني استقسان كان مثني فرانك ديما وفرانك ديما الجوفد ينعد ذا شو يتوالي غف تمليث كيني ما تفغان هذا سيد نسل كثورة سولفتي كان دقيقة هذا السوفا الصوتي لا فوتو من فرانك ديما. Ce serait compliqué, ça va durer. J'ai toujours demandé aux joueurs de venir avec le sourire. Ils ont la chance de faire ce qu'ils aiment. Donc voilà, donc la semaine et les semaines se passent bien, plus ou moins bien même. Parfois, après les défaites, ça nous permet aussi de recadrer les choses. Après des victoires, c'est plus facile sur le sourire, mais sur l'intention, on fait la même chose, c'est-à-dire qu'on ne s'assoit pas sur nos lauriers, comme on dit. Voilà, donc la semaine a été un peu plus longue que d'habitude. Donc après Uchi, il y a le Belkacmi et Ouassi qui se blessent à leur tour. Est-ce que ce n'est pas trop pour une équipe qui joue les premiers rôles? C'est pas un choix, surtout. C'est comme ça. On doit s'adapter, on doit trouver des solutions. Voilà. Les joueurs doivent être face à leurs responsabilités aussi. Et en tant que professionnels, ils doivent avoir des intentions et de l'ambition. À eux de le montrer. Donc, on s'appuie sur ça. Quand je demande 2 semaines sans compétition, est-ce que cela ne va pas peser sur le genre de compétiteur? Comme je disais, je ne suis pas devin. Si on fait des bons résultats, on dira non. Si on fait un mauvais résultat, on dira peut-être oui, mais ce ne sera pas une excuse. Et loin de là, ce n'est même pas une excuse d'ailleurs. Non, c'est comme ça. De toute façon, pratiquement toutes les équipes sont dans la même situation. Donc, on s'adapte, on bosse. Ça permet aussi de récupérer peut-être un peu plus vite aussi et sans faire de match certains blessés. Voilà. Justement, il y a certains éléments qui font un travail supplémentaire. Est-ce que c'est pour amener tous les joueurs au même niveau de compétition? On a remarqué. Oui, de toute façon, c'est des choses qu'on a mis en place avec les joueurs. Voilà, il faut que certains joueurs puissent avoir un travail complémentaire, supplémentaire. Ça prouve aussi l'intérêt qu'ils ont et l'ambition qu'ils ont. Voilà. Si on avait des réponses négatives, on se poserait la question, mais on n'a que des réponses positives. Donc à partir de là, c'est plus facile pour nous. Oui, certains ont besoin d'un peu plus de travail, on va dire, physique ou un peu technique. Mais dans tous les cas, ils ne rechignent pas et ils reviennent avec plaisir. Donc dimanche, vous allez affronter une équipe de Médéa qui joue sa survie en Ligue 1 et puis qui vous a posé énormément de problèmes au match aller. Comment comptez-vous aborder cette virée du côté de Tétri? Je ne sais pas. Ces matchs retour, même nous, on a un visage différent. Eux ont forcément aussi un visage différent. Donc, y aller avec beaucoup d'humilité, déjà, et beaucoup d'ambition. Voilà, comme on a toujours fait, parfois avec réussite, parfois avec faiblesse, mais on s'est toujours déplacé pour essayer de faire le maximum, et ça sera toujours la même chose. Le match se jouera avec vous, est-ce qu'il n'y a pas d'un avantage pour votre équipe? Il faut que je me fasse rembourser les billets, déjà. Non, de toute façon, c'est la spécificité du championnat algérien. Donc, ce qui est dommageable pour moi, je trouve, au niveau des joueurs, au niveau des gens, je ferais peut-être essayer de trouver d'autres sanctions que de sanctionner le club aussi financièrement. Voilà. On sait que c'est important pour l'Algérie. Maintenant, c'est comme ça. Est-ce que c'est un bien ou un mal? Je ne sais pas. Je ne sais pas du tout. Coach, est-ce qu'on peut dire que la GSK a la poigne d'aller récupérer les 2 points perdus à domicile face à Médéa?
À nous, sérieusement, on est capable de gagner partout. Mais aussi, on est capable de perdre partout. Donc, autant on avait beaucoup de certitudes sur la phase aller, pratiquement, hein, on va dire sur les 11-12 matchs, autant on est parti en faisant le grand 8. C'est-à-dire que ça monte, ça descend, ça monte, ça descend. Voilà, mais après il y a des comportements à avoir. Si on a l'ambition, il y a une obligation de comportement, il y a une obligation de prestation, il y a une obligation de performance. Et elle doit pas seulement être collective, elle doit aussi être individuelle. Voilà, donc on va y aller dans cet esprit-là. C'est pour le développement. Pour faire la meilleure chose, voilà, c'est vrai que la ligne droite, on ne considère plus que le résultat. La manière, on s'en fout un peu. Mais plus c'est désordonné, au moins vous avez de chances de gagner. Donc on va essayer de faire quelque chose en étant ordonné. Voilà, c'est ça le plus important. La GSK va renouer avec la compétition internationale à l'occasion, le 23 mars, à l'occasion du match Gala face au Red Star. Est-ce que ce n'est pas une motivation supplémentaire pour le groupe pour la suite du parcours? Motivation? Non, sérieusement, je ne pense pas. Non, c'est plus un match de gala. Voilà, donc nous, notre quotidien, c'est championnat. Là, les joueurs sont... Non, c'est une motivation supplémentaire justement pour le championnat. Non, je pense que c'est plutôt une bouffée d'oxygène, c'est-à-dire qu'il va y avoir un voyage en France pour les joueurs. Voilà, c'est un tout petit moment particulier, agréable, avec un match, bien sûr. Il faudra respecter nos couleurs et le club et les gens qui seront là-bas, bien sûr. C'est une petite bouffée d'oxygène comme ça qui va nous permettre aussi de faire du bien à la tête. Le match face au DRB Genève n'est pas encore programmé. Est-ce que ce n'est pas un casse-tête pour vous encore? Mais depuis le début, ça casse-tête. Depuis le début. Après, on va pas pleurer toutes les semaines. On se tait, voilà, et on s'adapte. Voilà. Nombreux sont certains techniciens, des observateurs, y compris des supporters qui disent la force de la GSK, c'est la gestion et la maîtrise du groupe de Franck Dumas. Que leur diriez-vous? C'est gentil que ça, vous savez, moi je ne suis pas sur le terrain, d'accord? Moi, les joueurs, quand ils sont sur le terrain, ils m'ont signé une procuration, comme quoi ils me représentent. Alors quand ça marche bien, tant mieux, et puis quand ça marche mal, c'est moi qui prends. C'est comme ça, mais on ne peut pas éduquer des joueurs ou si les joueurs ne sont pas intelligents ou si les joueurs ne veulent pas le faire, d'accord? Si aujourd'hui on a globalement, et c'est pas fini bien sûr, mais si on a globalement répondu à ce qu'on espérait, du moins le staff, c'est parce qu'il y a aussi les joueurs qui se sont imprégnés de ça, voilà, qui ont répondu à nos demandes et à nos exigences. Sans les joueurs, on n'est rien. je peux leur taper dessus ou les cajoler tous les jours, mais c'est eux qui vont aussi décider. Donc le but du jeu, c'était d'avoir aussi un objectif commun, que tout le monde y participe. Voilà. D'ailleurs, c'était aussi l'objectif du club, du président. Moi, on m'a demandé quand je suis arrivé, de stabiliser au moins cette année, c'est-à-dire de pas jouer la descente, quoi, parce que sur les dernières années, c'était compliqué. Voilà, on l'a fait, du moins avec la réussite. Maintenant, les prévisions n'étaient pas aussi hautes que ça. Il faut être honnête. Est-ce qu'on a le droit de gâcher tout ça? Bien sûr que non. Est-ce qu'on a été préparé pour ça? Non. On était plutôt préparé pour ne pas descendre que pour jouer la tête. D'accord. Donc, c'est un changement aussi de comportement. Et quand vous voulez jouer la tête et vous jouez la descente, c'est aussi un autre changement de comportement. Est-ce qu'on a le comportement ambitieux? À mon goût, oui, mais pas suffisamment. Parce qu'ils ne sont pas prêts, ils n'ont pas été préparés à ça. Voilà. Eux, ça a été le soulagement, c'est humain, quand officiellement on a été sauvé. C'était un soulagement, parce que personne ne le voyait ici. Mais il faut relancer la machine. On l'a fait contre Sétif, ou aller chercher autre chose, de bien. De bien. Il reste 7 matchs, c'est ça? 21 points. On fait quoi des 21 points?
On en prend le maximum, on donne le maximum, on fait quoi? Est-ce que vous voulez gâcher tout ce qu'on a fait, tout ce que vous avez fait? La responsabilité aujourd'hui, elle appartient aux joueurs, un peu plus grande, même beaucoup plus grande qu'elle l'était au début. Au début, c'était le staff, c'était le président, l'entourage, il fallait encadrer les joueurs, il fallait les responsabiliser, mais les couvrir, les protéger. Mais aujourd'hui, au grand jour, l'ambition, elle n'est plus que sportive. Elle n'est plus en dehors, elle est que sur le terrain. Est-ce que les joueurs vont aller chercher autre chose que le maintien? La question, elle est là. Il y a un jeune qui a été promu d'Adel et vous envisagez de faire encore promouvoir 2 ou 3 espoirs du jeune du club. Est-ce qu'on peut dire que Franck Dumas part par la saison prochaine? Ah ben moi, j'ai 2 ans de contrat. Après, on est à l'abri de rien, on ne sait pas. Vous savez, moi, j'aime bien voyager, donc... Non, moi, j'ai 2 ans, on verra. Mais c'est pas la question. Concernant les jeunes, oui, on va continuer à les prendre aussi avec nous. Voilà. Alors, ce qui est compliqué, c'est la fois intégrer. فرانك دوما يديبونا ولا كود سن كلاري خدم الاسراب ستاون تلاجيس كاس تقصات فطاس تلوفا زمان ما تسافر لا فيديو يا كينو لاشين ويب لاجيس كان عندها يديس فهم عندها يتبين بالك الصوت خير بايا خاصة كينو يتبين الصوت ونسبوز لي كيستيون خير كي الصوت بوندي ساران غاف فاين يفين تيستقصى نا فرانك دوما فوالا شاروني دينيغ واخدا نبض ارتقارا تدويلتنا ما تبغى ادم لي الازكى ما يبغى ربي سير يمير اكون جا ذي الخير لنا مثلا 29 دقائق انا لو كان سنة دقائق كيما باش تصوت ونص ونينيغ ارتوفات ونينيغ كنيدم ليلا ازكى ولكن سي فري كثير نقول كيما مسوى المرق ونينيغ يفو لابيل فيديو chacun ses choix كاين جو بريفير اكاكي بور اتر اونيتي دون جو بريفير اكاكي تبغى ما تكملش ولتاكي اكاكي العالم واش كاين ولتاكي تكملها يسال غاف جيسكا يسال سيا او تنتراوي كل غاف 9 ونص نص ساعه كاين سو سورا ان ريغلمونتير سو سورا توجور ان انغاجمون دو ما بار لا نوسن بركة غيفو سيجارة ذاك وزمير هذا ونقدمها يسالن مية تسوي يسالن غاف لاجيسكا أبكو ديغني يسالن يعني دغان فمدت تزوجو تشغلني بوار دغا كرام يسالن واحد الصبح كيني وما تفهمتني دنايود ذاني يعني أروينا ديغرون كان زاتنا والسنة كيني فمزوروت النوفو برومي سكرتير دو اف اف اس مسح الدوماني ثاني قلت تيغري لي مومبر دو كونساي ناسيونال البارتي نوس لو اف اف اس باش يخمم تيوت تمليث بالدمان اون سيسيون اكستراوردينار اس الجمعه 22 مغرج دي سيج ناسيونال وكبره كيني ديال الجزائر بارتير دو 10 هذا هضرن غاف لا سيتياسيون بوليتيك دو بيي اكو ديغني لا سيتياسيون اورغانيك دو بارتي كنتظرم لان كرا تمثال وقاعد نتاعنا دخلوا كفر لو اف اف اس بالك ادوين فايكين بالك تسلكنا يوفق نسن لو ار سي دي دي تماس هذا يخدم الكونسي ريجيونال تيزيوزو لو ار سي دي دغا ازكا 16 مغرس هذا يخدم يوت اون سيسيون لا تروازيام سيسيون ينس 16 مغرس ساكنين في العشرة ديال السياج دو ار سي دي باتيمون بلو نتيزيوزو هذا هضرنا في لا سيتياسيون بوليتيك جينيرال هذا هضرنا غاف لا سيتياسيون اورغانيك اي ديفير راه يحضرن دواكي لي مومبر دو كونساي ناسيونال لي مومبر دو بيرو ريجيونال لي بي ا بي سي اي لي زولو ا بي وي
les présidents des conseils communaux et les universitaires et les membres des exécutifs régionaux des instances dédiées. C'est un communiqué diffusé des Facebook sur le bureau régional, le RCT. dernier ذا شايلين dernier le baron Tizi Ouzou هذه يخدم يوث تمليليث وسقردش rencontre débat sous la forme d'une table ronde du siège البارون الباطونة تيزي وزو الحد 17 مارس 2019 غاف ساعتين تمديث على حساب كيفيدينا الباطونيين مس ابراهيم متر ابراهيم ورد يحضر لي تمديثين متر طالب طاهر متر طالب طاهر le juriste, pas le chanteur, Mastal Tahar, il est professeur de droit constitutionnel à la fac de droit de Bouhalfa d'Insa, Radilin, Adiaoui, Awel, la constitution algérienne et la crise actuelle indique donc la même source, la Masbrahim, de Goulouines et d'Issoufa. هو كيبغي غنمشي يداوي الاخبارات بوسان دونك كون جا دير خردانه ممكن يدملينا ديت الدون ما يبغى ربي ارثو فات